صلوات پڑھو سارے حسین دی ذات تے مل کے۔ اے سارے دعا منگو، خرم عباس دستی صاحب کوں مولا صحت عطا فرماوے، اولاد نرینہ عطا فرماوے۔ اے محمد عارف دستی، عرفان نظر دستی، انہاں کوں مولا اولاد نرینہ عطا فرماوے۔ معصوم علی اصغر دی آمد دا صدقہ انہاں کوں اولاد نرینہ عطا فرماوے۔ سارے صلوات پڑھو حسین دی ذات تے مل کے۔ خالق نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد۔ خالق نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد، ہر دور میں ہر شخص کو پیارے ہیں محمد۔ اکثر در زہرا پہ یہ جبریل نے سوچا، پیغام کسے دوں یہ تو سارے ہیں محمد۔ نعرہ حیدری۔ ہݨ تہاݙے سامݨے قصیدہ خوان سید عنبر عباس، انہاں دے بعد شہنشاہ فضائل قبلہ علامہ ڈاکٹر علی حر عباسی صاحب آف ملتان۔ بر محمد و آل محمد صلوات۔ سب توں پہلے تمام مومنین کوں جشن پاک دی مبارکباد۔ جی واہ خیر۔ بر محمد و آل محمد صلوات۔ قصیدہ جناب شہزادہ علی اصغر بادشاہ دی شان اچ۔ اجازت ہے؟ جی ہاں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن، 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن، اڄاں اصغر الایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن، اڄاں اصغر الایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن، اڄاں اصغر الایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن، نگاہ لشکر تے کیتی ہس، نگاہ لشکر تے کیتی ہس، نسب اپݨا ݙسایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے، نگاہ لشکر تے کیتی ہس، نگاہ لشکر تے کیتی ہس، نسب اپݨا ݙسایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن، اڄاں اصغر الایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن۔ بر محمد و آل، بر محمد و آل محمد صلوات۔ نیاز مولا، پوری توجہ مصرعے تے۔ لباں تے مسکراہٹ ہے، یزیدی سر جھکے ہوئے ہن۔ لباں تے مسکراہٹ ہے، یزیدی سر جھکے ہوئے ہن۔ اڄاں تیور نئیں بدلے، اڄاں تیور نئیں بدلے، اڄاں تیور نئیں بدلے، کوئی رعب اپݨا ݙکھایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن، اڄاں تیور نئیں بدلے، اڄاں تیور نئیں بدلے، کوئی رعب اپݨا ݙکھایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن۔ بر محمد و آل محمد صلوات۔ ایندے تاں خوف توں کہیں دی کمان اچ تیر نئیں کھڑدا۔ ایندے تاں خوف توں کہیں دی کمان اچ تیر نئیں کھڑدا۔ اڄاں تکبیر دا نعرہ، اڄاں تکبیر دا نعرہ علی اصغر تاں لایا نئیں۔ 9 لکھ دے ساہ، اڄاں تکبیر دا نعرہ، اڄاں تکبیر دا نعرہ علی اصغر تاں لایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن، اڄاں اصغر الایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن۔ بر محمد و آل محمد صلوات۔ پوری توجہ سئیں۔ علی ہے بھلا پہلے کیویں کوئی وار کر سڳدے، جو نہ بیعت دا کئی شامی، جو نہ بیعت دا کئی شامی، اڄاں توݨی تاں چایا نئیں۔ جو نہ بیعت دا کئی شامی، اڄاں توݨی تاں چایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن، اڄاں اصغر الایا نئیں۔ 9 لکھ دے ساہ رکے ہوئے ہن۔ جیندی چپ ݙیکھ کے اتنا جو ہر شامی کھڑا کمبدے، اڄاں کم سن علی اپݨے، اڄاں کم سن علی اپݨے جلال اچ وی تاں آیا نئیں۔ اڄاں کم سن علی اپݨے جلال اچ وی تاں آیا نئیں۔ ایں تانگھ اچ ہے علی اصغر، ہݨے بابا اذن ݙیسی۔ تہوں شاہان خطبہ، تہوں شاہان خطبہ اڄاں توݨی سݨایا نئیں۔ تہوں شاہان خطبہ اڄاں توݨی سݨایا نئیں۔ 9 لکھ۔ بر محمد و آل محمد صلوات۔ قصیدہ جناب مولا علی علیہ السلام دے حوالے نال ݙو مصرعے سن۔ علی آہدے سݨو لوگو، ارادہ اے خدا۔ دا میں ہاں۔ علی آہدے سݨو لوگو، ارادہ خدا میں ہاں۔ کوئی سمجھے یا نہ سمجھے، کوئی سمجھے یا نہ سمجھے، دلیل کبریا میں ہاں۔ علی آہدے سݨو لوگو، ارادہ خدا میں ہاں۔ جیکوں ہے معرفت میݙی، او تاں آپے سمجھ ویسی۔ جیکوں ہے معرفت میݙی، او تاں آپے سمجھ ویسی۔ اے کعبہ گھر خدا دا ہے، مگر اوں گھر لتھا میں ہاں۔ علی آہدے سݨو لوگو، ارادہ خدا میں ہاں۔ بر محمد و آل محمد صلوات۔ اللہم صل علی محمد۔ سامعین محترم،